السلام علیکم، کیا حال ہے؟ سب ٹھیک ٹھاک؟ امید کرینداں سب ٹھیک ٹھاک ہو۔ تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل سرائیکی فن ٹو۔ اڄ دا ولاگ کرینے ہیں شروع۔ اڄ تہاکوں اساں اپݨا گھر ݙکھینے ہیں۔ امید کرینداں کہ ساݙی اڄ والی ویڈیو تہاکوں پسند آسی۔ تساں ساݙی ویڈیو پوری ݙیکھݨی ہے۔ اگر ساݙے چینل تے نویں آئے وے تاں ساݙے چینل کوں سبسکرائب کر گھنو۔ ہݨ کرینے ہیں اڄ دی ویڈیو شروع۔ کیا کریندا پئے ہو؟ میں کیا کریندا پیاں؟ اے ملک وسیم پھٹین بھریندا پئے، میں اے پلیٹاں دی صفائی کردا پیاں۔ میں پلیٹاں لوائمی، ݙو ݙیہاڑاں دے پلیٹاں تے لڳے دا، مستری کھڑ تے 15 ݙینہہ لا ݙتے سی۔ اڄ آخری ٻیا مستری منگوا ڳیا انگلینڈ دا۔ چلو، بدتمیز ہوئی میں۔ نامرادو، کم کری جو۔ زور لڳاؤ، اگر وقت بچاؤ۔ اے چٻاڑی تے ہتھ کیوں رکھی کھڑے؟ موبائل پکڑی کھڑے، تھکیا کیوں ہے؟ آ تم چپ کر کھڑو۔ اے بندہ والے کم کر ثنا اللہ، تینوں چڑھ نہ ونڄے۔ ہمت لا کھڑ۔ اے کماندا پیاں، اے نظر نہیں آندا تہاکوں، ݙیکھا کیویں کماندا کھڑاں۔ لیکن میں کوئی غلط کم کرنا، تے بعد وچ ٻیا کپڑا باہر دے سوں۔ حالی ہک ایویں ماری۔ میں اڄ اپݨے مکان کوں ݙٹھے نی، خالی تے مٹی ہے۔ میں کہ او میرا وݙا بھرا نے اتنا صفائی نہیں کیتی۔ میں اڄ آپ بہت چاہیے۔ مارے چلے صفائی اڄاں پہلے کریندا پیا میں، اڳوں میکوں بعد جا، کیونکہ میں اتھے کہیں رہندا نا۔ پر پہلے میں ݙتے، پہلے دیواراں دے مار ݙے، ایکوں صاف کر ݙے۔ اے ݙٹھے وے ایݙے، اے یکا برفی دے بارے ڄال ہے۔ اتھے اڳے کوئی بندے رہندے کائنی، اتھے صرف کوئی ڈھانڈ ہے۔ اتھے بندہ اساں ہوݨا ہے۔ اے ݙیکھو، اے مکئیاں چبا دینا، اے سارا رنگ پٹ پٹ سٹے نے، اے پتہ نہیں کیا کیتے رکھے۔ اساں تہاکوں میں ہݨ اپݨا کمرہ ݙکھاواں، اے میرے کمرے دا جیڑھا حال کر رکھے نے، اے ݙیکھو، اے ݙیکھو۔ اے جیکوں پاݨی دی تریہہ نہ لڳے، اوکوں میں اوندے سامݨے جگ رکھیندا ہونداں۔ کیا رکھیندا ہونداں؟ جگ۔ او تاکہ آ تے اتھوں پاݨی پیوے۔ گلاس ہی نہ ترے ترے چھی گلاس ہی پئے، اے اتوں پیالے نظر تے پئے، متاں پیالے وچ پاݨی پا تے پیوݨ پئے ویندے۔ آؤ تہاکوں ہݨ ٻیا ماحول ݙکھاواں، آؤ پئی بس۔ اے میرا جیڑھا کمرہ ہے نا، تاں ہک میں آپ تالا لا کے ڳیا میں۔ اے بڑا صاف ستھرا پیا ڳیا، ایندی میں صفائی کائنی کیتی، ݙیکھ لو۔ اے اپݨی الماڑی لڳی ہے، اے تے اپݨا سامان رکھیا میں، عینک وغیرہ، اے ݙیکھو۔ ہک موبائل اے ودے، ہک ٻیا جا اپݨے اے جیب وچ ہی ودے تھیا، ݙیکھ گھنو، ݙو موبائل ہن اپݨے۔ ہاں۔ اے ݙیکھ گھنو، اے سارا کمرہ اے ایں ہو ڳیا۔ آؤ سئیں، تاں میں ٻیا ماحول ݙکھاواں۔ او ٹور تاں بند کروں۔ نکل تے آؤ تاں ٻئے ماحول ݙکھاواں میں۔ اے ݙیہدے پئے وے، اے ہݨ تساں آہدے ہو پتہ نہیں اے کوئی کمرہ بݨیا ہے، ہݨ کمرے کوں ٹانکیاں لڳیاں نے، اے او شے نہیں، جیکوں سیڑھی آہدن نا، اے اتے پوڑی ویندی پئی ہے، تے پوڑی دے تلوں اپݨے خانے بݨے ہن۔ ایݙے تے آؤ، میں تہاکوں ماحول ایݙے ݙکھاواں۔ تے جیندا نہ لڳیا ہویا، اساں لوا سڳدے، اے ایݙے ݙیکھو۔ ڈبا دانی اے کم کریندے ہوندے۔ اچھا، تے میں تہاکوں ہݨ اڳاں ماحول ٻیا ݙکھا ݙیواں۔ اے ایݙے ݙیکھو۔ اے اپݨا جتھوں ݙیکھو نا، اے وچ ساݙے درزی دے او پئے سے، کیا آہدن، چپس جیکوں آہدن۔ تہاکوں ہݨ ایݙوں ہݨ ٻیا ماحول ݙکھاواں۔ اے ایݙے ݙیکھو۔ اے ول ایݙے ݙیکھ گھنو سائیں، ایݙے آپاں جیڑھا سٹوڈنٹ جیڑھا کم کرنا نا، اے سٹوڈنٹ والے ایݙے آپاں کتاباں رکھیندے ہوندے ہیں۔ اے ول ایݙے اے ماحول ݙیکھ گھنو، اے جیڑھا آپاں صبح اٹھدا ہے نا، اپݨا سامان ہی نہیں آ ویندے۔ اے زیادہ پہلا پہلا فرنگ لیا ہے۔ ݙیہدے پئے وے، اے اڳے ہک میرے متھے کوئی مستری کوئی اچھا کینا لڳیا ہئی، ٹھیک ہے نا، او سارا مکان دا اڳوں ذائقہ ڳل ڳیا ہئی۔ ہݨ ٻئے مستری کوں لبھ آیاں انگلینڈ چوں، اوں نے آہدے نقشہ ݙے ݙتے، ݙیکھ گھنو، ہݨ ڈیزائن نواں ول بݨوا ݙتے، بڑا ایندا تے ٻیا خرچہ سی کہ اے وچ ماشاءاللہ لڳیا کھڑے وے، ݙیکھ گھنو۔ ایݙے آسو ڳیا میں رات تاں سمنا ہونا۔ او سیڑھی پئی او مرے، سیڑھی پئی۔ آپاں بھائی، اساں ایݙے اتھوں آئے، پہلے اساں تہاکوں سیڑھی نہیں سے ݙکھا سڳے۔ اے راتی میں اتھوں آنا، اے ایویں وینا، اے جیڑھا میں رات تاں سمنا ہونا۔ میں آؤ تہاکوں او ماحول ݙکھینا اندر۔ میں ٻیا ماحول ݙکھینا آؤ۔ اے ݙیکھو سائیں، اے اپݨے مکان دے نال شرینہہ کھڑے سی آ۔ ساول ݙیکھ گھنو۔ تے اے ݙیکھ گھنو اپݨا اے گھاہ وڑا پئے، میں ہݨ ہیکوں ہتھ لائی کھڑاں، اے ݙیکھ گھنو، ایہا جا کپی وداں۔ اے ککر کھڑے پئے، ٻہوں پیارا ماحول ݙیکھ گھنو، کیویں؟ سائیں، اے اپݨی کݨک وڑی پئی ہے، ݙیکھ گھنو، چفیروں ساول ہی ساول ہے۔ میں ݙیہدا ہوئی آؤ پئے، تاں میں اڳلے دا سارا ماحول ݙکھینا۔ اڳے تہاکوں ہک سیڑھی اتھوں ݙکھا ݙیاں، بھئی اے ݙوجھی سیڑھی اتھے ہی ہے، اے پچھاڑے کنوں آ نکھتی ہے۔ ایویں آسو پئے، اے اپݨے ݙو فارش لڳے کھڑن، اے مالٹے ہی کھڑن، ڄموں ہی ہے، جیڑھی شے کھاسو اڄݨ اوݙے اتے مالٹے تہاݙے کیتے بچے ہی کھڑن۔ کݙے ڳیا وے مالٹے نہیں وے کھاوݨ آئے۔ اے اپݨی ٹینکی کھڑی ہے، کیا آہدن بھلا ایکوں؟ جیکوں ٹینکی آہدن، ایندے کیا استعمال تھیندے؟ ایندے پاݨی تھیندے استعمال۔ آسو پئے اڳاں تہاکوں ٻیا ماحول ݙکھینا ہے۔ اے ݙیکھو ایݙوں۔ اے ݙیکھو، اے تساں اڳے نہیں وے، تہاݙے مالٹے تہاݙے حصے دے بچے کھڑن۔ اے شرینہہ کوں اڳے ٹوک کیتے سن، گنجا کر کیتے سن۔ بندہ سی ہاں۔ اے سارا میݙا، میں جتھاں سمنا، اے میݙا کلہا کمرہ، میݙا ایہو ہی ہے۔ اتھے تک رات تک کلہا میں سمنا۔ رن میݙی آلی ہے کہ نہ۔ اے میݙا کمرہ تہاکوں اچھا لڳسی تاں ایکوں کمنٹ کریسو، تے نال ایکوں سبسکرائب کریسو، تے نال اے گھنٹی کھڑی سی نظر ایکوں کوئی وڄا گھنسو۔ اے تلے اپݨا ماربل لڳا پئے، ݙیکھو، اے ساݙی قدر ہے، ݙیکھو، ماربل دے اتے اساں موٹر سائیکل کھڑائی کھڑے، اے نال اپݨے اے مین چوک کھڑے۔ کپڑے استری کرݨے، استری ہے۔ اے سارے کپڑے۔ اے ݙیکھو سائیں، اے مستریاں دے نال ہی میں آپ کھڑا، مزدور ہی کینی کھڑا۔ میں آکھیا کیونکہ مزدور آنن نا، او ایویں تھوڑا تھوڑا مسالہ بݨیسن، تھوڑا تھوڑا مستری کوں سامان نہیں چا ݙیندے۔ مستری ایں ݙیکھسی کھڑا ہوسی ݙے شاید، اے شاید مستری کول سامان نہیں پورا کر۔ اے میں آپ نال کھڑا، نہ کوئی۔